വേണ്ടി ആ വേണോ? ഏതായാലും ഒരു ദുവാ ചെയ്താളി, ഏതായാലും സാക്കിർ നായിക്കിന് വേണ്ടിട്ട് ദുവാ ആ ചെയ്താളി. പുള്ളിക്കൊരു ദുആ ചെയ്തേക്കാം. പുള്ളിക്ക് അമ്മ അക്ബറിനും ബാലുശ്ശേരിക്കും ഇങ്ങനെ ഈ ക്രിസ്മസ് ആഘോഷിക്കരുതെന്ന് പറയുന്ന എല്ലാ മൊയ്ലിയാക്കന്മാർക്കും അള്ളാഹ് 72 ഹൂറികളെ കൊടുക്കാനായിട്ട് ദുആ ചെയ്തേക്കാം. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم وصل مصطفى بما كرهناه به هدية واصلة ورحمة ناصرة وبركة شاملة إنا إلى حضرة روح النبي محمد مصطفى صلى الله عليه وسلم. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورهم فرة من كفر النيران. اللهم انس وشدهم من روته ونفس غربته ونور مهلته وارفع درجتهم وتجاوز سيئاتهم وجمع بيننا وبينهم في جنات النعيم. اللهم لا تهدمنا اجرهم ولا تفتنا بعدهم واغفر لنا ولهم دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام واخر دعواهم ان الحمد لله رب العالمين. آمين.